أقلت دمتي سلامناي. أقلت راديو سلامنا كل جزء مشت كابشن منتن فرعان كسب ساعة شعته. سلاسان حدن حتى إرمع بالي فنا. لمون. تعم زينة. زبل مدبينا حزنا قريب نزلنا. أبسفل عليك في العلامات كينكم. نمت سلامنا أنا مكتتل. بستفل علي معكنا تتصابين نازل لكم كلكم سمعتنا سلامة قدس أبخاتكم يبصح النابلنا نابزي نحمس مدبنا بحوس نعدمكم نلومي أب إياس معرف عصر تو أربعتي كابشدشتك سب عصر تو سلستي نزاس فخاور سرعة زبل أرستي حزعنا كنزاتي مجمر تاقن كنتو جروو تمني تسألاتي النابلت حبتنا هاميك الزمر تقريبا لا بروخات سمعتنا سلام كريستوس يبزح لكم نابزني حمص مدبنا بحقوس نعدمكم محواتي مسالو نلومي أب إياسو معرف عصرتو أربعتي كابشدشتك سبع عصرتو سلستة مسارت زقبري تسفخص ورسودة زبلا رستينا هبنا يزلنا تقال أنا خمبو بإيه داكي هودا دما أب جلقال ناب إياسو قربو كاليب وديفاني إتيك نزاوي خاء بلو إكسي أب هير نموسي نثني أملاخ سب أب كاريس برنعا بزعباين بزعبا خان زبلو نسخات فلت ألوخا إتي موسي باري أكزي أبير نتام ذريك سلي كاب كاريس برنعا قصد دن نخلو أنا ودر باع عامت نبركو أمو كم تقابل بيز نبرق على الملس كلو إتوام مساي دايوام زنبرو أحواتين اللي بتهزبي أشبروو أنا قن نكزي أبير أملا خيفت سمي سعبكوو بسيد ما بتام عالتتي لكزيابير أملا خيفة سيمكاس للصعب كايو يتاقر خاز رقز التام ذرين عخان ندك خان نزل ألم رستخون إيلو محالي حجر ما إنهو إتي إسرائيل أبرخاخ ملالس كلو كزيابير نموسي زغال زي كاب زنقرو كم تزبلو
እግዚአብሔር እዘን 45 ዓመታት በህይወት አጽናሐኒ ጅኻ እንሆ አንሎሚ ወዲ 85 ዓመት ኩይነለኹ ከምታ ሙሴ ከልእከኒ ማልቲ ሎሚ ኸኣ ሓይለይ ከምሎ ንግእ ኮነ ንምውፃእ ኮነ ንምእታው ኮነ ሓይለይ ከምቲ ሽዑ ዝነበሮ ሕጂ ሓይለይ ከምሎ ሕጂ ኸኣ ከምቲ እግዚአብሔር በታ መዓልቲ ኣ እተዛረቦ እዚ ኸረንዚ ሃበኒ ኣነቓውያንን ዓበይትን ዕርዳትን ከተማ ድማ ከም ዘለውዋ ንስኻ በታ መዓልቲ እቲ ኣ ሰሚዒካ ኢኻ እሞ ምናልባሽ እግዚኣብሔር ምሳይ ይኸውን ከምቲ እግዚኣብሔር ዝበሎ ኸኣ ክሰጎም እየ እያሱ ድማ ንካሌብ ወዲ የፋነ መርቆ ኬብሮን ከኣ ንርስቲ ሃቦ ይብል እግዚኣብሔር ቃል ይባርኽ እምበኣር ሓውና ኣገልጋሊ ሳሚ ክጽልየልና ክሓተ የሳሚ ወደይ ሕራይ ስልጡንን ዓብን ዘለኣለማውን እግዚኣብሔር ንባርኸካ እግዚኣብሔር ቃሉ ይህብ ተንሓጎስ ዘበስራ ጭፍራ ዚአኒን ከም ተጻሓፈ ሕጂ እውን እግዚኣብሔር ቃል ባርኮ ንነፍሲ ወከፍ ሰብነት ገርሂ ዘጥብብ ቃልካ ኣብ ማእከልና ይኹን ብየሱስ ክርስቶስ ያውሽም ኣሜን ኣሜን ተባረኽ ሳሚ ወደይ ፓስተር ሓወይ እዚ ኣነ ዘንበብኮ ብናትካ ቃል ዶሕ ፅርክ ተብሎ ሕራይ ከምቲ ተስፋኻስ ውረሶ ዳ ኢልና ኣርእስቲ ሂብናዮ ዘለና ካሌብ ከዓ እቲ ብሙሴ ዝተዋህቦ ተስፋ ድሕሪ 40 ዓመት ገና ይረስዖን ደ 45 ነረ ሕጂ ወዲ 85 ኣለኹ ንምእታዊ ንውፃእ ንምውጋእ ሓይለ ከም ቀደሙ ኢሉ ግን እቲ ርስተይ ክወርሰ እየ ከልቅቆም እየ ክብል ከሎ ንርኢ ማለት እዩ እግዚኣብሄር ዝኾነ ይኹን ተስፋ ክበና ከሎ ነቲ ዝሃበና ተስፋ ሲ ክንወርሶ ዓቕሙ እውን ይህበና እዩ እዚ ተስፋና ንምውራስ ተዳለና ሰባት ክንከውን ከም ዘለና እቲ ክፍሊ ፅሑፍ ዝነግረና ማለት ሕፅር ብዝበለ መንገዱ ተባርኽ ፓስተር ሓወይ ኣሜን እቲ ተዳልወልና ርስቲ ደንጎየ ቐልጠፈ ክንወርሶ ኢና እምባሬኬ ናብቲ ዕላማ ክንከይድ ኢና እዚ ባርያ እግዚኣብሄር ነዘን ፅሑፋ ዘን ክቐርበን ከሎ እንታይ ክብል ይደልዩ ሓውና ኣገልጋሊ ሳምንታይ ትብል ሓራይ ዕላማ ናይዚ ፅሑፍ እግዚኣብሄር ዝሃቦ ተስፋ ኣፅኒዑ ብምሓዝ ንኣምላኽ ብምልእ ልቡ ስለ ዝሰዓበ ኬብሮን ርስቲ ከም ተዋሃበ እዩ ዝነግረና እዚ ቃል እዚ ሓይለይ ከም መዓልትታተይ ንብል ቃል ኣምላኽ እግዚኣብሄር ንዝኣተዎ ተስፋ ስኻ ብምሉእ ልብኻ እንተ ደኣ ስዒብካዮ እግዚኣብሄር እቲ ዝዓበየ ርስቲ ከም ዝበካ ኢና ዕላማ ናይ ፅሑፍ ንርዳእ ተባረኽ ሳሚ ወደይ እዋኸም እዩ እግዚኣብሄር ይመስገን እንተ ደኣኒ ኣብ ቦታ ኣምላኽ ጠጠው ኢልካ እግዚኣብሄር እቲ ዝሃቦ ተስፋ ከውርሰካ ኢሉ ኣሎ ፓስተሬታይ ትውስኸሉ እወ እቲ ዕላማ ስታ እዩ ብዙሓት እዮም ነይሮም እቶም ናብ ቃዴስ ባርኒዓ ክስሊስቶ ሰዱሲ ከካብ ነገዱ ሓደ እንዲዮም ሰይዶም 12 እዮም ነይሮም ካብዞም 12 ግን እቶም ክልተ ሰባት እዮም ፍሉይ መንፈስ ዝነበሮም ፍሉይ መንፈስ ክህልዎም ዝገበረካ እንታይ እዩ ቃል ኣምላኽ ኣብ ልቦም ዳዕቑር ሰባት ስለ ዝነበሩ እዮም ስለዚ እቲ ዕላማ እንታይ እዩ ነቲ እግዚኣብሄር ድዛረበካ ዝሃበካ ተስፋ ሲ ኣብ ልብኻ ክትዓቕሮ ከም ምስማዕ ኩሎም ሰሚዖም እዮም ፀባን ማዕርን ተውሕዝ ምድሪ ከም ዘላቶም ፅቡቕቲ ምድሪ ፍሪኣ ካ ኣምፂኦም ኮዮም ከኡ ምዃና ከ ኣረጋግፆም እዮም ብዓይኖም ግን ነቲ እግዚኣብሄር ዝሃቦም ተስፋ ግን ኣብ ልቦም ዝዓቐርዎ ኣብ ልቦም ዘንበርዎ ሰባት ኣይነበሩን ስለዚ ከምቲ ኣብ ልበይ ዝነበረ ቃል መለስ ኩሉ ይብለና ኣሎ ካሌብ ግን እዚ ብጀካ እያሱን ካሌብን ኩላቶም ከምትን ክብሉ ከለዉ እያሱን ካሌብን ግን ናይ ኣምላኽ ዘረባ ተዛሪቦም ንኣምላኽ ተኣሚኖም እሞ ንኣምላኽ ሰማይ ኣኽቢሮም ሞ ስለዚ ካብ ናይ ኣምላኽ ዘረባ ክትዛረብ ከለኹ ካላ ኩነታት ኣብ ዘይመስለሉ ግዜ ሲ ንእግዚኣብሄር ትእመኖ ንእግዚኣብሄር ትዕብዮ ከም ዘለካ እዩ እቲ ዕላማስ ነዚ ተፃሒፍልና እዩ ተባርኽ ፓስተር ብሓቂሲ እዩ ኣብቲ ዘይከውን ዝመስል ኩነታት እውን እንትኾነ እንተ ደኣ ንእግዚኣብሄር ተኣሚንካዮስ እግዚኣብሄር ከምትቃሉ ከም ዝኾነ ኢሉና ፓስተር እውን ኣብቲ ኣሕዋተይ ዘለዎ ኣነ እውን እግዚኣብሄርን ሙሴን ዝሃብዎ ናይ ተስፋ ቃልሲ ነታ ዝርገፅካያ ምድሪ ንዓኻን ንዘርእኻ እንትኹን ኢሉ ዝመሓለሉ ድሕሪ 45 ዓመት ንእያሱ ከዘክሮ ከሎ ንርኢ ስለዚ ነዊሕ ግዜ እኳ ትኾነ ግን ተስፍኡ ኣፅኒዑ ዝሕዝ ባርያ ምዃኑ ዘብርህ እዩ ተኣዝዩ ባህ ዘብል ከዓ ቃል እግዚኣብሄር ፈፂምካ ስለ ዝሰዓብካዮ ብኡ ከዓ ስለ ተኣመንካ እዚ ስልማትካ ይኸውን ተባህለሉ ስለዚ ንኣምላኽ ብምእማኑ ድማ ስልማት ከም ተቐበለ ድማ ንርኢ ካልእ እውን ካሌብ 85 ዓመቱ ሲ ብእግዚኣብሄር ብምትእምማን ከም ቀደም እዩ ሓይለ ክብል ከሎ ከዓ ንሪኦ ኣዝዩ ዘገርም እዩ እምበር ናብቲ ካብዚ እንታይ ንምሃር ክንከይድ ኢና ናብ ፓስተር ከብል እየ እንታይ ትምሃር ፓስተር ሓወይ ሕራይ ኣብዚ ብዙሕ ነገር እንዲና ንርኢ ኣቲ ፅሑፍ ሲ ብጣዕሚ እዩ ንልብኻ ዘለዓል ዓይነት ታሪክ እዩ እቲ ንልብኻ ዘለዓል ዝገብሩ ከዓ እንታይ እዩ ንኣምላኽ ሒዙ ብፍፁም ልብሳዓብክዎ ይብል ብፍጹም ልቢ ንኣምላኽ ዝሰዓበ ሰብ ኩሉ ግዜ ዝንገር ዝተርፍ ዝምከር ነገር ኣለዎ ዝምከር ነገር ኣለዎ ጥራይ ደይኮነ ከዓኒ ክወርስ ከሎ የርእካ እዩ ስለዚ ብፍጹም ልበይ ንኣምላኽ ይሰዓብክዎ ኢሎ ኣብዚ ታይእተይ ከተኮረሉ ደልየ ዘለኹ ድሕሪ 45 ዓመት እዩ ካሊብ ዝዛረብ ዘሎ ወዲ 40 ዓመት ከሎ ዝተዋህቦ ተስፋ ድሕሪ 45 ዓመት ሓይለይ ከም ቀደሙ ኢሉ ንምእታው ኮነ ንምውፃእ ንምውጋእሲ ሓይለይ ከም ቀደሙ እዩ ኢሉ
صحابو سعيلنا كم معلتاتنا خون كم زلوا أي نجار النايو متن معلتاتنا وسخنا زخ الناسي أبسنا أملاخ نجار كناتنا وسخ مملشو إن دعز زخيد للي الناي أملاخ كم جد الله أبيوتنا رأسي كرئي جبرنا نيرمات صحفات سلازي حدا نجار يحسب نيره كم يعلو أنا عتي كم يعلو تزن أملاخ نبرني فقري تزن أملاخ نبرني تجحات نابلكون رأسي كمر من هنياتو نأملاخ بفتسهم لبيس عبقوي له صحابك صغيرة نخلصي قلت هذا لب سواي بخلص أنا عايكون قلت هذا لب سواي سأل أخوي لازم أملاك عارف خبر سؤاله أنا جالس تايو قلت هذا لب مهلاوي وأنا أتو أبو زحل جار لازم ودا كهلي بقول كم عين السباعي نبرن نأملاخو بفتسهم لبي لسعابة سب نيرو نزق برا خان تايو نتصف أملاخ قبل بو سلاز أو أهل ليو سلازي تصف أملاخ ذا حذا سب ننابذ لم لما يكون نسخيت بتعم زجر رمسي كهلي قليل سلاز خوان يكون كبرن تواجي خورسا تواجي خحزة مخا رستي يايلو زبزلة تايب قليل سرح كمي سلاز الله يكون دايلا موسي باريك زي أبيهر كزارة وخلصي لك حمنا زي أبيهر زارة بغير وسيدوا لازم زي أبيهر ذهب نتسفس خورسا يخلي حيلي كان قرم يخبل كله تايو نتهم عنا أويان يعني. نتهم جزفات نتهم أب كينات علومات وهم سبات نعاتهم الكيقة كحزة يخلي يليو سلازي حدا خبتي أبزين مهارن تايو وجابير كزارة بنا خلصي كله علات بعلات صنع حكامات هاي خونن كله نجار توديز صنع حكامات هاي خونن أخذ قبر على كمالات يو نتي زلوا لبيد كأخذ ورس حدك زي خم يلوا مالون دك إفريم صعب رتوع حزب يخا عيل خا الله كا سلزي ندخلن إفريم لبدمو رست خا خون يلوا سلزي لبيد كأخذ ورس تما تجيو كل نجار بخمو زواها بك هاي خونن بفلاج عم من فساو نجار بخمو تساتحو بخمو أتي نجارات وهاب كايكونن تعرف اللي مالتي خلق زي كتوهاجا يلي كايو تبعت هالو كايلي كايو أملاخ مأمن يلي كايو نجزي أبي توكل كعه بس أملاخ ذهب النحيل يخوري كخد قطمو كل جزية من اللي بخا ختدلو أزيو أقدرسي سلعة حدا خاب كالي بالمهارة خازيو حيله كم قدم متعاون مسأل نمو قايلو كات خص أي أملاخ حلوات رايلي كون ذهب كا جزي أبي مسخخون كله نمو قا حيله بكايو أزيو عرض بحال صنوع دخان بوتاتات كير كخت ورس كتجزئون يخلك خم دخانة إنا إنري زلنا مالك يا بير مسكن لازم تي سنكر دخانة مسجد دلات كقوان فن خلله بدهاتات كقوان فن خلله سي نك ألسنا ويس للملم إنا ندلي للملم ونحن حاسب كنا من نجارين بس إحنا برختنا أكل رجسنينا من آخر ناس قط منا جغنا ديو حيال ديو عرموشش ديو جن كن قط ملو قلت إمناها كن عوات ني أملاح حساب إيو دقنا تسفاتات أملاح إذنا نواقع لنا وصحب رسكوني تسفاق نهفتم كبزول لنا أملاح سي تلاي تسفا أملاح يلول بحيل من فسقس بتسفا أزجيخم أنت خطف بأمنة تمرينا سلاما هدأت نزلو عينتنا براح النبر سلاما حقوس المرينا خنم مالالس ينقر النايم بتسفا خمينا تمرينا زولنا أبتسفا أملاح زلونا تعمتا خمين نسنق لنا دو خلق زينا عدق لنا دو كالب كابتن قال السبعات سفالي نقدر تعيو كم تقبل البيت نبرق قال كا ملس كل اللو قال إذا أبي رابل بوزع قرص سميرو ودي أب قالت يا قلب أب ترى بايك عند زبالة أملا أب البحر عور زبالة أملا نهيوتن برخاتني يخونا خاين تنقال كتعوتي قبر خاين كالب كم دعينا تاكاي داني روانا قال إذا أبي رابل بوزع قر أب البوز إرنب سبسلز نبرة كريستي قرص انتلوندري تسفاتات أملا كل إذا بوتا خلو أب البنا كنا سلاسلو وغنحسب بوخا كن سجوم يلي الناي ما تبزح نقول لخلينا حواتي حد قول لهم أبزخ أخلنيه تبارك باستر حوي أزيد الزبل هانت قبل كابتن زبلن بتي عدمي خازو السخومة كن أن خانك زي أبير بقول ماكو السخي قبائلو أمين سامور دي تايتو السخلو كبرنا أملاك يخون زي أبير سي حيل خمز حدس كاب كاليب صبو غيرنا نمهارو نغير انتايو ودربع عن حموشتن كلخو بزعبايا بزعبا خانسد وموسيا بيلوس تورسوا ايخوم إيلنا سلاز حج ود 80 حموشن عمت اللهو حيليكم قول له يلو سب مت اندا وسخ عد مزخدكو اندا دخمي زغيت ابت بحرياو نغير كتزارب كلخا مالج اب املاح غنكم حيل خا يحدس كم نسري نسرسي لك غبابي ربع عمت مسغبر انت يخون اتيناتو اصفارن اتي اب افوزولو بلح نغيرنسي مسكوحي اندراصمه يا علي نعو أليو حدا كباب حموشة شدوش تاور حزوخونا خاني نايم حداس قزيه يقبر كأنزال لوو كأنزو تقوط أتيروغن دحر شدوش تاور حخبابي يحداس امو كم بحدش عصالة زعمتها بيلو خا بتزتحدس كم فن يزغين سلازي نحنا دما كم نسرس لنمسل حيلنا بمتأن مع عالتتاتنا داوسغة دا يدغي دنبر كم تكون لسب إرغان أب أكال أي متسل مالتاكونا اتنايوش تحيلغن أب تسب حي حداس برخت النمو راس زخ إلن حيلي يخون لنا كبرنا أملاك يخون
بزنا جرز زابير قع خمس رجيرو مسألة لنا زابير يمسكن تخلعي كزارو بوزد الله أني أتي كل أخو خلو عسر تخلت سبات كوين ما يمتلع أخو كابزوم عسر تخلت أتوم عسر تهزب زدكم نايسب إمنة زد فك الحزام يمتيم أقعد أ تسكي ما مزوم أتو نايت أخرس تيواز بحلو زلوا مدريت أبان وينن زللان أب عنقد عم حزام متيم كناسهم زوم سبات زي أمجن كابتك زي أبهر زبولون العلي نايس ألا أتوم زربا كري خلو إنانري سلزي أنت نايس ألا أم صعبه واسي نحنا أبكلمي أمسي كمان بتعينيلو سبات كان مخان عليفهم كمان بتأن رسوم السيلومة سلز عبيد ألا أي كتوري نحدا أجميرك أتا أب أملاخ زلك مرأي خاك دا قدلي دا قدلي ما تسمو سلا أي كلمة خاكو اللي جزي كن قالوا خويني زر رأيك نايكا لوت سبان زي مؤمن نعخا خطر وكاي بلون حدا خابت أب كاليبن أب ياسون زريو دس بلن نقرن تايو أتوم عسرته هزب أب كم كنسوم زوم سبات جن أتوم أب أملاخ أي تعقوم أتزت سلل كباتاتهم أجلسيو نحن خا أملاخ زبل لنا إنا نور السمبر سأل أتنا بكرمينا سلتوك التورو مالا تايكون إزيو أتوم نعنا إنجرا نامي لازي تانا تبين تايا ناي كالو السبات زي مؤمن نعخا لبخا خدكم لبخا خدصلو أي تحدك كال إسا بي آمن المالد إسخاي آمن كال مالد أي سمعني بناي كال إسا مني كوالي إسخاي تريني خا بناي توم لبوم زعابره لبوم بزي مؤمن توقع سبات درأي ومرأي نسخاي تريني خا سلزي أبع الكالي بتر أنا ينقر كأني كم تقاب لبي زلو كم أملس كله كم مريم أو هليلة تحاسبو زنبرت أمود أتقاد استقامة سب انت دا أوشتو كم تكزي أبهر زرعي كمو نتدقاو كنا تاتقريفون أملاخ تتأميتو يخونو اللي كم تأملاخ زبولو خايخون سلازي نا أملاخ مئمان تبوك يرخ اسمر الله زدالي كاب طعي لبيو نا أملاخ مئمان دوات تصنع لبي متعب قدس انتايلو نتصنع زهاقنو بسلامي خاتم برايلو كلاي كان تايلو نتم فتصيم لبوم نابود صقع من تخصنع عينت املخ نبزل لا مدرو زوره لبخا صنع تخوين اغزابير صلاي قدشو كلاي قدشو اتي ناي لبخا مصنع ريو اغزابير برخ تخا خور سكاي برخ تخا بمان ما يورسني بصنع لبي يزورس كل غزي بزي اقن فلت ادلنا صلاي كاب صلاي فلالي سرعاتاتهم كن ريو خلناسي حلق النت تبل سلطانات تبل نعبيه يزخي سلازي نتزبرخنا يتسالا حيزو وزولون يكتالكو غطغونك توم مسفلتات أملاخ زيتسالا صنع زخون عردتات بمولوم كتفرسوم زيتسان علبي زيتسان عمنا تحيزكي غطاتوهم سلازي نكاب زيتسعوف زيانا زي دمار تبارخ سامي سخاون بتعمل صبو غيركا أسفحة بلكا غلقا يلخا غن حانت خبل تايلو ناي كالوات زي مأمانسي كسأل ونا خمزي قبا منيات بزوحنا غرن دي زقات ما بيوت غن ساتوم تعنكفهم مالتي ساتوم جيغاوريهم مالتي نعانا خسأل ونا خمزي قبا إلو نالو تبارخ بار آن دماء بتوم حواتي زلو غورو كسخ تدا أخويني كال أملاخ غزيان كونتاتن سلزي بدوهو يقلت في دونجي كمزفتسام أستو إلو ناربعان حموشن عمتات بأمنت كم تسأبي بحكي أبو تناكوين نام ويتا حجون أبقى لومنيو كمتي نزباري أملاخ زقبرلو نعين أخاتكم من دماخ قبرلنا يخيليك زيابير كالون كالي بجغنا ود سمانين حموشان عمدكنا سوسني لكا كمتاق مسيكل إكن نخلو حيلي كوميو كمزبالي بحكي زسعبون زقلقلون لومون بإرقن نوم يوم زفاريو كم بدما زرويو كوميو لابتس عن كلتان مزمور عسد تربعتي إتوم نك زيابير أملاخ بحك الزسعب واسي بإرقن أم يوم الزفاريون زرويون يلوى مالوس لزي بإرقننا ناكن فرن كندروون تار أخويناون أملاخ مسجن أبتبوثان أخوينا نك زيابير كنت بيو خمس قبعنا دماخ مهارت أنيحي كالي كم كالي بندمس أملاخن باروتون سمعنا كن اللي أخن كن إزازن كالنا وزيتو نقويتا زسمرو أيو إنا خن عيينا خال زيابير كل معالت مثل أخيو جن أسمع معنا دماس أبي أوسانيو كمي جيري إيه نجزي أبيار زر لأخو كمي جريب كان مجزي أبيار أملاخ صغرب كمي جريئ خانتي تبها الكوة زادم معلنا تلعوزينا كل معالتي نقوي تازا سمرو نزب أملاخو نبارخ الزخونو كان فرن خالينا منياتو تم عسرته تلعيخو من ديوم دا خمس سام خبلوز أنحي تحنجي تومس يوم من ديوم قن اتفري اندا رأيس ناب تفري خندم تمات نابي تمتنيرم ناب توم دك عناق ناب توم سألعتم سلازي كل ما عالت نحنا دماني تلا أخناسي وتسيتها وفر عصير نحن ملس كم نخيل دماغ مهارس أنيحي هالقون لومون كمتم عسة سليتي وراء أن أراريو نلبه زبي زربشون زيج أندقون اللومو لبنا خنحلو تاقالنا مقنوحم كاو تارفة دما أبسولت كنت سمدي قبعنا نهاتو يريعي أنا بزح قزي غالا غالا سبات كزارو خلو مروخا زيج أندق حيلخا زدكم كالات زارو سبات اللو نزوم سبازي أتوم تزاربو كم سامنا خنا عفر اللوم زيكوان السني تخالنا جيغا إستبلو زلخا جيغا إستبلو زلخا خنبلوم كابو تارفة دما نحنا أبسولت كنت سمد كم زقبعنا دما كم هارس أنيحي أبي واتنا كدام النت نقويتا هيبنا كنسقوم كلنا
كن لبرون كن ولسون ندلد ما يسلت النايو كاليب اكزيابيري اقاديمو باستاريلو ابلوبو قال مليو سلزنباري سلز ابتسفق على تطعو سلز بلد ما زيابير زلبد هيبوو زور رسيبوو سلز زلبد زور رسن كبنا اكزيابير كل معالتي ابتسفق على تطعو نبل كبل دم انا دل اكزيابيري مسكن انتاين محل علفنا بزبلكن كيدينا باستر نابا خارو خبر الرايو حدا انتاي نرئي اللونا تاين تقمت اللونا إلي خاتت مدالخو هذا زي أبيهر إرمياس كوم إلا حاجي توم إرمياس تايتر إلا خايل هو إرمياس كاس درائي ريو ثلاثة خمتك زي أبيهر درائي وسل درائي هو تبوري خايل هو زي أبيهر كاني غالي كتاك هلون كم زفت سأم كغوبرون كايلو ثلاثة زي أبيهر نقالو يتاك هلو كم زفت سأم كاي غوبري يترف دوت سبوك على تسي نتي زعاتو نايتفاتك على تون فتسي موي زي أبيهر لو مجين حدا نقر كنا حاسب دالي الله يا أبيهر انتاي يؤرينا يا أبيهر انتاي يلونا كم كاليب قبل بنا استرف على اللون نادو مس زي أبيهر سي قبل بنا استرف نقر كساب زبنا كم عينة زمدنا اللون ناديو دحريو دحر مقبل كارم مسألة خمسة أهل جيب خاتايلو إن زي أبيهر عمل خي بمول اللي بيسعب كوا خايلو مستبه للك مسرعك هذا زي أبيهر كنت هاي اللي كاي مالتيو بمول اللي بي مسعب اللي كايو دحر ده أنا استاهل لك حسب نتيجة أبيهر زرعي كنجر نحدد الدودة بالك عماتي خا نمن تايك أبوك زي أبيهر التعم تصيلوا نمتايك زي تأمنوا ترى يكون أنيلوا نمتايك أبوك زي أبيهر التعم تصو نعم لخ زي مأمن مع عماتي نتناطو خالنت نتناطو عبيد أب وقع دعام إتهاويس لذي لومي نتيجة أبيهر ذهب النات تسفحيزنا كنم على لس أنينا كنا أتخن وص يسوى عنا الله بفتصم لبنا نعم لخ كن سعبو يدلينا الله تبارخ باستر حوي بحكي بعل ياسو بعل كاليسو سب تسفايم اكزيابير كاب قبس خوص ام كلو زهابوم كال نيروومي زهابوم تسفا نيروومي سلزوم سبازي عطوم قن ندك انا قاب كن نمت امات ابتقال تطويلو سلزي اكزيابير يمسكن لوم هون ابتقال تطو كنبل ام لخير دعنا تبارخ باستري اسام ودي تايتو سخلو حراي تمجمريا ملغتهي كم محلال فوزدالي ناي زي مئمان حدقا مفلات صحاف قدوسنا بزا آمنو بزي آمنو إمنتو مزي ترقفو سباتيو ملي إدلا إزاي سلستي أم تاريخ كن ريخو لنا بب حدق بزي إمنت نعملاق كسمور ويكالو مني بي إبراوين معرف عسر تحدق ناي إمنت جاقانو تباهي لهم تتقيزهم زلو خلهم نعملاق سلزا آمنو سلزا قواز أرويم إزاي أبير ني إدوام عملاق دمما عملاقهم كبهال بقاتاتهم يحافرن نحري له مسحاف كدوس يحافرن سلزي ناي زي مئمان حدقا مفلات مالتي دمما إمنت عابنها غيريو نجزي أبير كتأمنو نحرقون كأخد فلتو لك أخد صعبو لك سلزي زوم كلتا زقابر ونقرن تايو تي عموق دبال لتاريخهم ولم تحب كدسي حابرن ناقن تحادا كاب دون كوان كم زي فلقن سبو غيرو نقرن نالو كاب تدون كوان زي مفلايو نعم لخن خفل تحقي زوي بتخالايكا قال كم ياسو زع مثلاً مسحب كل سيل بارون كل وخيلي سلزوم كل التزيوم كلا منفس نبرم تيلكا كلا منفس سلز نبرم طريم نايتيت ألاقي مثل الجيسو مخانو زترد هو مسك زي أبيهر عنقوت ركب داي باللوسب نمأمان إشجاري سلزق عيون يا عيروسي كبيت سولوس متصبان والكم ويتان عيتكمو نممرمس سولوس يسوس كرسوس كان أجوها إمن تري والك تحوي عيلو زدكمو نجارات زمل أوعي علم بفلنا أبز حجز لنا جزي إمنتك كاب أملاخ أوتيو أب كال إمنت نخت أتوس جبركا ما عليها دي يقول إمنتك هذا دك منبر إمنتك هذا برتا عين رأي النازل نابز حجز زي أملاخ زت أجع كذا يكونه نابز تفعل عليه كوسماتيكس ني علم زو سدنا ناي زبزه سلزنا أملاخ نؤمنه تخلي تخم حلال اللي فاز ده اللي دم أنت يا إسرائيل وين كند مت في يوم تايو نحريلنا عسر تسعة فتنونيلو أملاخ نزيم إمان كون كي ترفسي عدل يبقى كاين نخت أمن ما قدي خفت الكاي سلازي اتوم ناملاخ زي امونو زي كواتر وسبات دما املاخ از حيزنا يزلنا مكالنا زمن ناي محرز زمن سلازي ناي زناي محرز زمن شلل كيبلو ناملاخ كامنو نقالو كامنو بزي دما نغره مقدي ناي وينجل محصن تا يقرب تبارك سامودي از يدسبل طعم زغره متن دماني كم تازبلا زوم سبا زي اتوم ناي بعال اياسون كاليبنسي نابتي سمايا ورا اسل زرا يطرحهم نابز نغر زخسا غورو خيلوم تزي مانغن لتم كالوت أم تعنت حدقة خمسة ودعمون أبرهلنا اللحونة تبارخ أنا ونبت حواتي زبلو نشتي كوس خطر أخويني لبي ياسوس بتعمي أحقي سني على سأب سلطان اني جلو حجا عبسة بندي خوينو كم تنايك أدم ياسو يأيكونن مسكالي بكوة دادر كلو قن لمون وريتا بسقطهم زير السعو كم ياسو زبلو سني زد توابعون زي رقفون مرح تيد الليو ولا منفساوي ولا بسقاوي حدا حدا سبات وريت خارج سعى مزبلوه أب حدا حلف منت مزبلو جن إياسو عيرسعن سلزي إزيوم كلونا دم خنص إلا خمس جبان حدا تماهيرة كلون كم لب كليب أب لب أملاخن محبرون كمون أب هزبنان أب تقويتا زلا أخن ناتل أخو أمنات بمخن أثر نقدف أقل قلت دم خن كوني جباننا
منياتو لومي بزحات سباز زغويو لو اثر زغرفو اغلغلت كن كنديو ميلنا انت احاسبنا تاك بالكم تخل ايفلتني كن للبا املاخن للمحبرون متان كصن دوز باللبي كركب زلا اخو اغلغلت دما امونات كن كول غبعنا بمبال ابزي كن ودي انانا يلو معلتي اغلوتنا بروخاتي املاخ تفقدو بهوت كات صنحنا زمص زلو سومن بخلا ارستك نراخبينا سعش عقن دحان قنيلنا تمهاركم مودما نخلو اكافلو بمبال نفانوكم دحان قنيو سمعتنا أقل قلت دمس السلام نايخوم كتكتاتلو سأنيحكم بإنترنت نتكتاتلو أمر ببحابريتا www.salamna.org ترخبنا كم هون بفيسبوك بيوتيوبن أب voiceofsalamna@yahoo.com ترخبنا حتو رأيتو ويكا كتبر كتو وقت داليو حابريتا مزهل لوكم voiceofsalamna@salamna.org إلكم سلدلنا صباح اتي كابزن كابتن زبل مدب كتكتاتلو بخبري نعدمكم يسوع سنكا توعه مركوي تمالي يسوع سنكا حيلي
ቅዳሲ ሐበሬታ ዋና ክንሪዮ ከለና ካብ ኩሉ ጊዜ ንላዕሊ ብጸሎት ገጽ ኣምላኽ ክንደልየሉ ዝግባኣና እዩ። እቲ ድለይኑ እሞ ክርከበልኩም እየ ዝበለና ኣምላኽ ይጸባበየና እዩ ዘሎ። መድሓኒና ኣብታ ናይ ዜሮ ሰዓት ክስቀል ንጎልጎታ ክኸይድ ተደቢሩ ኣብ ዝጽልየሉ ዝነበረ ህሞት እቶም ደቂ መዛሙርቲ ብጓሄ ረዚዞም ደቂሶም ምስ ረኸቦምሲ ሓንቲ ሰዓት ዶ ክትነቕሑ ኣይከኣልኩምን? ኣብ ፈተና ከይተኣትውስ ንቑሑን ጸልዩን እዩ ዝበሎም። ልካ ዘይምጽላይን ኣብቲ ነቓዕደው ዘይምባልን ኣብ ፈተና እዩ ዘእትወካ። ሰብነነዌ ብሓቀኛን ስቡርን ቅጥቅጥን ልቢ ምስ ጸለዩስ ናይ ሞት ፍርዲ ኣዋጅ ናብ ብህይወት ንበሩ ዝብል ብስራት እዩ ዝተቐየረሎም። ኩነታትናን ኩነታት ቀርኒ ኣፍሪቃን ካብ ነፍሲ ወከፍና ስውር ኣይኮነን። መፍትሒ ኩሉ ከዓ እግዚኣብሄር በይኒ እዩ። ደጊም ካብ ድቃስናን ምንብዕዛዝናን ንበራበር እሞ ብዘያፈላለይ ዓሌትን ቋንቋን ጾታን ዕድመን ብሓደ ልቢ ናብቲ ኩሉ ከኣለ ኣምላኽ ንመሃለል። ሽዑ እታ ንምድሓን ሓጻ ዘይኮነት ኢዱ ደበኺ ኢላ ህይወትናን ኩነታትናን ክትቅይሮ እያ። ደጊም ግዜ ከይወሰድና ዋዕል ሕደር ከይበልና ከም በዓል ዳንኤልን ነህምያን ተከኣልና ጾም ወሲኽና ካብኡ ተረፈኽ መዓልታዊ ኩሉ ኣወንዝፋ ኣቢልና ኣብ ቅድሚኡ ኣወውሻ ጠና ብምእታው ብትሕትናን ብንዛዝን ንሓንቲ ሰዓት ንንቃሕን ንጸልን። ጸሎት ሓይሊ ስለ ዘለዎ ብምሉእ ልብና ናብኡ ተመሊስና ብሕብረት ገጹ ምስ ንደሊ ብርግጽ እቲ ኣንጠልጢሉ ዘሎ መዓት ተቐንጢጡ መልሲ ጸሎትና ኣብ ሓጺር ግዜ ክንሓቁፍ ኢና እሞ ሃየ ንምንብርካኽ ንዳሎ። سمكا حيل الهوى سمكا عبرتك